الرحيم الحمد لله رب العالمين عاقبة المتقين الصلاة والسلام عليك يا سيد أشرف الأنبياء والمرسلين وآله وأصحابه أجمعين. All praise be to Allah subhanahu wa ta'ala, who's given us the tawfiq to sit here, to gather here, to praise Him, to send salawat on the Prophet sallallahu alaihi wasallam, and remember the pious people of his community. Alhamdulillah, we have gathered here today in this celebration and in the milad of Sayyid al-Mursaleen, the master of the messengers, Khatam al-Nabiyyin, the seal of the prophets, Rahmatan lil Alameen, the mercy of the worlds, Hazrat Muhammad Mustafa sallallahu alayhi wa sallam. Alhamdulillah, we are also commemorating and making the urs of Sultan al-Awliya, the leader of the Awliya, Khaja-e-Khajagan, the master of the Khajagan, Qutb al-Aqtab, the pole star, the one whose sight and remembrance brings peace and tranquility to our hearts and our minds. Hazrat Khaja Sufi Muhammad Aslam, Rahmatullahi alayhi, Shadpuri, Rahmatullahi alayhi. Alhamdulillah, today's mehfil has been organized by Hazrat Khaja Sufi Abdul Rashid Sahab, and Khaja Sufi Amjad Mahmud Sahab and the Kifi Dost. And on behalf of them, we would like to welcome our honored guest, our esteemed guest, the noble son of our Murshid, who is following in the footsteps, in the shadow of our Murshid, and whose faizan is upon his faizan and his rays of sun is upon the gardens of Aslami. Hazrat Khaja Sufi Riyaz Ahmad Sahab Mazzazillu alayhi. Alhamdulillah, inshallah, as past Mabul, we will start the mehfil by reciting the Khatm Khajagan. And inshallah, to recite the Khatm Khajagan, Najeez would like to invite Hazrat Khaja Sufi Amjad Mahmud Sahab of Kifli to recite the Khatm Khajagan. Nare Takbir, Nare Risalat, Nare Tahqiq, Jashn Eid Miladun Nabi, Darbari Aliya Shad Mushrif. Santos Bihar, Bismillah ar-Rahman ar-Rahim, Surah Fatiha Sharif, Bismillah ar-Rahman ar-Rahim, Alhamdulillahi Rabbil Alameen, Ar-Rahman ar-Rahim, Maliki Yawmiddin, Iyyaka na'budu wa iyyaka nasta'in, Ihdina as-sirata wal-mustaqim, Sirata alladhina an'amta alayhim, غير المغضوب عليهم ولا الضالين. حق درود الشريف صلى الله على حبيبه محمد وآله وأصحابه وسلم. صلى الله عليه بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم.
الرحمن الرحيم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. حق رسول الشيخ صلى الله على حبيبه محمد وآله وصحبه وسلم. صلى الله عليه سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك صلى الله على حبيبه محمد وآله وصحبه وسلم. صلى الله على حبيبه محمد وآله وصحبه وسلم. صلى الله على حبيبه محمد وآله وصحبه وسلم. صلى الله على حبيبه محمد وآله وصحبه
مسبب الأسباب يا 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 مسبب الأسباب حقا يا رافع الدرجات يا سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله
آمين. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا رب خالد مشرق ورقي فرما. يا رب إلى صلاة المرسلين شفيع المذنبين أنيس الغريبين جد الحسن والحسين حضور أكرم العالم والمجسم صلى الله عليه وسلم وبارك عليه تحفة پیش کرنے آپ فیض بن انبیاء علیہ السلام صدیقین شہداء صالحین نقشبندیہ چشتیہ ویسیہ قادریہ سروردیہ شاذلیہ دے خاندانہ دے بزرگہ دے بارگش پیش کرنے حضور اکرم رحمت عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم والدین کریمین آپ بوجداد بارگش پیش کرنے سب صحابہ صحابیات خلفاء راشدین سرمحات مومنین پنجتر پاک دی بارگش پیش کرنے سید شہداء امیر حمزہ شہداء بدر شہداء احد شہداء خندق شہداء کرم راضی بارگش پیش کرنے تابعین تبع تابعین بارگش پیش کرنے غوث اعظم شہباز الربانی قندیل نورانی محمود عثمانی محی الدین پیران پیر دستگیر رضی اللہ تعالیٰ عنہ بارک علیہ پیش کرنے العالم قطب عالم سلطان داریہ پیکر نفوتاز خاجگان ثانی زرجر بخص رحمت اللہ علیہ بارک علیہ پیش کرنے جمیل مومنین جمیل مومنات جمیل مسلمین جمیل مسلمات جو مسلمان ماجنود میں جو ہوں گے سب دیر والے دستواف چاہنے حاضرین ساڑھے جتنے ذکر و دوست ثواب اور جنت و سب فائل میں جنت و رکھت ہوئی نہیں ہے جتنے ذکر و دوست میں چلے گئے سب دیر والے دستواف چاہنے یا رب پاک رسول جنت فرد و صلح وقامتا فرما درجات بلند فرمانا دیا قدیم مدل آسان فرما یا رب پاک ساڑھے سارے دینے کا جات کرے فرما کل مشکل آسان فرما دین و اس کا مطا فرما کسی محتاج نہ فرما دستگیری فرما یا رب پاک ذرا متحال کرائم فرما یا رب پاک ذرا اصلاح فرما یا رب پاک ذرا کو شادی عطا فرما یا رب پاک عالم اسلام دبول بارک فرما خصوصا پاکستان کے سلطنت کو برقرار رکھیں یا رب پاک دو سازد غیر میں سب اپنے مقصود تک پہنچا انصرنا فإنك خير الناصرين وافتح لنا فإنك خير الفاتحين واغفر لنا فإنك خير الغافرين وارحمنا فإنك خير الراحمين وارزقنا فإنك خير الرازقين واحفظنا فإنك خير الحافظين واهدنا ونجنا من القوم الظالمين وصلى الله على حبيبه محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم